سود دا ناں پرافٹ رکھوں، ول حلال ہے۔ سود جیڑھا ہے، اے بینک وچ پیسے رکھوا کے تے اتوں کیا آسی، اے پرافٹ ہے۔ او اللہ دے بندے، اے سود ہے۔ 1 درہم سود دا کھاوݨ والا، سݨ گھن، تیکوں مفتی محمد امیر ٻیٹھا سمجھیندے۔ میں اپݨی ذمہ داری پوری کریندا ٻیٹھا ہاں۔ اڳاں تیݙی مرضی ہے، دل تے ڳالھ رکھے نہ رکھے، میں تیݙا سڄݨ بݨ کے سمجھیندا۔ 1 درہم سود دا کھاسیں، 36 واری زنا کرݨ کنوں زیادہ گناہ ہے۔ 1 درہم، اے لکھاں روپے پچاوݨ والا، اپݨی اولاد کوں سود کھواوݨ والا، اپݨی ٹٻری کوں سود کھواوݨ والا، گھر اچ سکون نہ رہسی ہا۔ انہیں سنڄاݨ نہ ہوسی، نہ ختم نبوت دی انہاں کوں سنڄاݨ ہوسی، نہ اہل بیت دی محبت اوندے دل اچ ہوسی، نہ صحابہ دی سنڄاݨ ہوسی۔ سنڄاݨ کرݨ والے اوہا اولاد ہوسی جنہاں کوں روزی حلال دی کھویسے۔ توجہ ہے؟ اچھا جی، تھوڑا جیہا ایویں ٹائم رہ ڳئے، ذرا توجہ چا کر۔ اچھا، جیڑھا سڄݨ دنیا توں ٹر ونڄے،